من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. मैं शाहिदा मैडम, एम एस जचलदारा. मेरे प्यारे बच्चों, अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातुहु. अच्छा, وش وكنس چھ اس پرون شی می جماعت ہند اردو موضوع چھ میانیو گبرو شاعر کشمیر مہجور. اس پر اوتر پٹ مہجورس مز وریہ پرے کرا یتھ مز کہ وریہ کیا اس پر آز چھ اس بیاکھ وریہ گا ایم کوئی پرون یہ پرو ویس. افسوس کہ اتنے بڑے اور مقبول شاعر نے ملازمت میں بڑی تکلیفیں اٹھائی. دپا افسوس چھ یہ کہ ملازمتس مز تج ام بڑ بار شاعرن وریہ تکلیف جن کا تذکرہ انہوں نے اپنے خطوط میں کیا ہے. خطوط گو خط خط چٹھ یمو یمک تذکر یمک مت یمک لکھ یمو پنس ات خطس مز وہ زبردست وطن پرست تھے. دپان وطن پرست اس وریہ تمس اس پن وطن سخ محبت اور انہوں نے وطن کی ایک ایک چیز سے محبت پتہ اس تمس پریت کن وت پنس وطنس کس پریت کن چیز ست تمس لگاو. تاریخ ادبیات کشمیر کی تربیت کے سلسلے میں وہ دلی گئے. دپان تاریخ تو ادبیات زندگی مز خطر گو سے دلی کت گو دہلی اور وہاں کتب خانوں میں مطالعہ کرتے رہے. تت بڑ بڑ کتب خان کتب خان گئے کتاب گھر یت مز وریہ کتاب آسان پرانی کتاب نئی کتاب سہ گو تور لائبریری چھ ونان تت تمن مز گو سہ پرنے خطر مطالعہ تت مطالعہ گو پرن کورن تت تمن ہند مطالعہ. مختلف اجنبیوں سے بھی وابستہ رہے. دپا اجنبی گئے وریہن ملکن ہندین لوکن ست گو سہ تت کورن تمن ست ملاقات. صحافت میں بھی دلچسپی تھی. صحافتس مز تس دلچسپی تس صحافت گو میانو جگرو صحافت گو تمس اس پریت کن ملک چہ پریت کن مز اس تمس یہ پریت کن ملکس مز ملک کن تہذیبن ست اس تمس وریہ دلچسپی. ملازمت سے رٹیر ہوئے. دپان یل ملازمت کران کران سو ملازم گو رٹیر. ریٹائر گو ہونے کے بعد اپنے آبائی گاؤں متر گام پلوامہ میں سکونت اختیار کر لی. یہ وقت یہ کتہ اس پلوامہ متر گام دپان ریٹائر گو پتہ آئی پنس گامس مز تر گام اس نا متر گام کیا اس نا متر گام. کنوہ شیتھ تہ اکونزہ 1951 میں حکومت جموں کشمیر نے اس عظیم شاعر کی عزت افرازی کی. دپان کنوہ شیتھ اکونزاہس مز کرک امس پنہ ملک کیو پنہ کشمیر کیو عزت عزت افزائی کی امس دتک تمو وریہ عزت. مہجور یہ زائری پانے والے بہت شاعر تھے. دپان مہجورس اس وریہ عزت پٹھن اس تمس وریہ شاعر تہ اس مگر امس اس زیادہ عزت. چنانچہ حکومت نے ان کے حق میں سرکاری وظیفہ جاری کی. سرکارن کور امس وظیف کمس کورن امس کورن وظیف ات پہ ریٹائرمنٹس مز آز ملزم ریٹائر چھ گسان ازک ملزم برہم مریم ریٹائرس منس ریٹائرمنٹ تھا امس دتوک اکھ وظیف. اس وظیفے کی پہلی قسط مہجور نے 8 اپریل 1956 کو پلوامہ کے سرکاری خزانے سے وصول کیا. پلوام چھ اکھ سرکاری خزان خزان کتھ چھ ونان ٹریجڈی تتہ کور ایم یہ گوڈنیک وظیف وظیف یہ گوڈنیک قسط یہ روٹن کمہ دہ 8 اپریل 1956 شوَنزاہس مز کورن یہ روٹن پنس روٹن پنہ اتھ. میانو گبرو وکنس گئی یہ ذہن. باقی پرو صبحس بیو خدایس رسول خدایس کرمہ حوالہ.